السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، هڪ نظر هيڊلائنز تي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته آمريڪا ايران معاهدي جي ويجهو آهن، ايران يقين ڏياريو آهي ته اهو ايٽمي هٿيار نه ٺاهيندو ۽ نه ئي خريد ڪندو، آمريڪا جيڪو چاهي ٿو اهو ايران کان حاصل ڪري رهيو آهي. ڊونلڊ ٽرمپ وڌيڪ چيو آهي ته اسان کي ڪا به تڪڙ ناهي، سمورا پتا آمريڪا وٽ آهن. ايران سان بهتر ڊيل نه ٿي ته ٻيهر فوجي آپريشن ڪرڻو پوندو. ايراني فوج خبردار ڪندي چيو آهي ته ايران جي اجازت کانسواء ڪنهن به آبنائي هرمز پار ڪرڻ جي ڪوشش ڪئي ته ان جو ذميوار اهو پاڻ هوندو، بغير اجازت گذرندڙ جهاز وڏي نقصان لاء تيار رهن. آمريڪي فوج موجب هرمز واري لنگهه سندس مڪمل ڪنٽرول ۾ آهي، تمام واپاري جهاز ۽ آئل ٽينڪر ايران جي اجازت سان مقرر ڪيل حد مان گذري سگهن ٿا. لبنان مٿان اسرائيلي حملي ۾ شامي پناهگير خاندان جا نو ڄڻا شهيد، لبناني اختيارين موجب حملو سيدون واري علائقي ۾ هڪ رهائشي عمارت تي حملو ڪيو ويو، نبطيه ۾ بمباري سان طبي ورڪر سميت پنج ڄڻا شهيد، 15 زخمي، اسرائيلي فوج نبطيه طرف وڌڻ لڳي، حزب الله جو راڪيٽن سان جواب، ڏکڻ لبنان ۾ وڌيڪ هڪ اسرائيلي فوجي جي مارجڻ جي تصديق. ڪنري ويجهو 2 مهينا اڳ پرڻيل ناري جو گهر مان ڦاهو کاڌل لاش هٿ، پڪو موڙ ڀرسان 20 ورهين جي ڪيسري زال ليکراج ڪولهي جو گهر مان لاش مليو، اطلاع تي پوليس پهتي، مڻ تعلقي اسپتال مان ضروري ڪارروائي بعد وارثن حوالي، پوليس پاران ناري جي مڙس ۽ ڏير مٿان قتل جو الزام، جاچ ڪرائڻ جو مطالبو، وارثن جو چوڻ آهي ته نياڻي جي شادي 2 مهينا اڳ ٿي هئي، زال مڙس ۾ تڪرار هلندڙ هو، جنهن تان مڙس ۽ ڏير کيس گهٽا ڏئي قتل ڪيو آهي. لاڙڪاڻي ۾ پوليس ۽ ڏوهارين ۾ مقابلو، هڪ اهلڪار شهيد، ٻيو زخمي، مارڪيٽ ٿاڻي جي گهنٽي ڦاٽڪ ڀرسان موٽر سائيڪل تي گشت ڪندڙ اهلڪارن ۽ ڏوهارين ۾ مقابلو، گوليون لڳڻ ڪري پوليس اهلڪار مجيب سولنگي شهيد ٿي ويو. نعت الله ميمڻ سخت زخمي، نازڪ حالت ۾ ٽراما سينٽر ۾ داخل. يارو لنڊ ويجهو عورت گهرو اڻبڻت تان آپگهات ڪري ڇڏيو، ڳوٺ اسحاق پتافي ۾ مسمات بشيره زهريلي دوا پي زندگي جو انت آندو، لاش ضروري ڪارروائي بعد وارثن حوالي. پوليس موجب واقعي جي جاچ ڪئي پئي وڃي. دادو ۾ نينگري کي ننڍي عمر ۾ پرڻائڻ جي ڪوشش، گهوٽ پيء سميت گرفتار، اي سيڪشن پوليس جي نيو ڪالوني ۾ ڪارروائي، 13 ورهين جي نينگري جي شادي روڪرائي ڇڏي، گهوٽ راجا پنهور ۽ سندس پيء نياز پنهور حراست ۾ وٺي lock up, child marriage act تحت نينگري جي والد، گهوٽ، ان جي پيء، مولوي ۽ شاهدن مٿان ڪيس داخل. تلهار ۾ 8 ورهين جي نينگري گهر جي ڇت تان ڪري فوت، خواجا پاڙي ۾ ٻارڙي سڪينا خواجا گهر جي ڇت تان پير ترڪڻ سبب ڪري سخت زخمي، نياڻي حيدرآباد اسپتال ۾ علاج دوران زخمن جي سٽ نه سهندي فوت، مڻ گهر پهچڻ تي وارثن ۾ ڪهرام. ريڙڪي درٻار جي گادي سر جو معاملو حل ٿي ويو، سائين ساڌرام جو فرزند روهت ڪمار درٻار جو اٺون گادي سر مقرر. سائين ساڌرام ڪجهه ڏينهن اڳ سنگاپور ۾ علاج دوران ڌيان ڪري ويو هو. هندو برادري جي اڪثريتي راء بعد روهت ڪمار کي درٻار جو اٺون گادي سر بڻايو ويو.